يار خبر ئي ڪانه ٿي پئي الائي سج آ الائي چنڊ آ. ٽائيم ڏسون ڏينهن جا ٻه ٿيا آهن. پڙهيل لکيل هجون ها ته خبر پوي ها يار. خبر ئي ڪانه ٿي پئي چنڊ آ الائي سج آ. ٿورو هيڏي ته آ ادا. ها بس توسان هيڏي آ هيڏي ٿورو. پنهنجا ٽينشن لڳا پيا آهن. وعليڪم سلام ڀائو ڏي حال احوال هي سج آ چنڊ آ. ڀاء لڳي سج ٿو وڌيڪ هاڻي الله کي خبر آ. توکي به خبر ناهي تون مون وانگر ئي اڻپڙهيل آهين. ڏسو هيڏي هيڏي. ڏي حال احوال هي ڇا آهي؟ وعليڪم سلام ڀائو ڏي حال احوال هي سج آ چنڊ آ. ڀائو مان پاڻ پرديسي آهيان مون کي ناهي خبر. او ڀائو هيڏي هيڏي ٿورو هيڏي آ ادا. ڏي حال احوال هي سج آ چنڊ آ. ڀائو مان پاڻ ڪراچي جو آهيان مون کي خبر نٿي پئي ڏسون لڳي سج ٿو. پوء خبر نه آهي. مان ڪراچي ۾ پرديسي آهيان. جي جي. وڃان ٿو برڪت بابا آهي نه. جي جي. سردار ان سان ملڻ ٿو. هل ٺيڪ آ ٺيڪ مهرباني. يار ٻنهن دوستن کي به چئون ٿا اهو سج هو. سج آ؟ الائي يار مون کي سمجهه اچي ٿو چنڊ آ. نه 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 سج هو. سج آ نه پڪي ڳالهه آ نه. پر تون مڃين نه پيو منهنجي ڳالهه. نه ڀائو سج آ. ادا سج آ سج آ سج آ. هل ٺيڪ آ سج آ خبر.